میݙے رنگ برنگے نیلے پیلے کھٹے تے مٹھے دوستو، السلام علیکم۔ کیا حال وال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ الحمدللہ اساں ٹھیک ہیں۔ تساں شالا ایویں کھلدے ہسدے وسدے رہو۔ ساریاں دعاواں تہاݙے نال ہن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ باقی اڄ دا ولاگ ساݙا بڑا زبردست ولاگ ہے۔ میں وی خوش ہاں تے میݙے نال ثاقب موجود ہے، او وی اڄ ٻہوں خوش ہے۔ کجھ دوستاں کوں تاں پتہ لڳ ڳیا ہوسی ثاقب کوں ݙیکھ کے، تے جیڑھے لوکاں کوں نہیں پتہ انہاں کوں ݙسݨا چاہنے ہیں۔ اے ہے جی میݙا بھانجا۔ اساں سارے ایندی ویڈیو پائی فیس بک پیج دے اتے اور ٹک ٹاک اکاؤنٹ دے اتے۔ او ماشاءاللہ، ماشاءاللہ فیس بک اکاؤنٹ تے ملین کراس کر ڳئی اور ساݙے ٹک ٹاک اکاؤنٹ دے اتے 1,17,000 کوں کراس کیتی ودی ہے۔ اے چند ݙینہہ پہلے ویڈیو پائی ہے تے ماشاءاللہ او بڑی ویڈیو لوکاں نے پلے کیتی ہے، پسند کیتی ہے۔ اے ہر بندے دا ہک لک ہے، نصیب ہے۔ ٹھیک ہے نا جی۔ تے بچہ ماشاءاللہ لوکاں نے ایکوں بڑی محبت ݙتی ہے، پیار ݙتا ہے۔ اور انشاءاللہ اللہ پاک خیر کرے، ساکوں پتہ لڳ ڳئے کہ ثاقب کوں لوک پسند کریندن۔ انشاءاللہ اساں ہݨ کوشش کریسوں کہ تہاکوں ثاقب دیاں زیادہ توں زیادہ ویڈیو ݙکھا سڳوں۔ انشاءاللہ ثاقب تہاکوں اچھے چوں اچھا کم کر کے ݙکھلیسی۔ اور انشاءاللہ ثاقب دیاں بڑیاں مزیدار ویڈیو آسن، تہاکوں ہݨ انشاءاللہ ملسن۔ اللہ پاک خیر کرے۔ باقی تہاکوں ہݨ ملوینے ہیں ثاقب نال۔ اڄ ثاقب کول اساں اے وی پچھسوں بھئی او کیڑھی ویڈیو ہئی جیڑھی تیݙی وائرل تھئی ہے، جیڑھی حالیں ٹرینڈنگ وچ ویندی پئی ہے، چلدی پئی ہے، لوک اوکوں بڑا پسند کریندے پئن، شیئر لڳدے پئن۔ تے او ویڈیو دوبارہ ایندی زبانی سݨسوں وی سہی، بھئی اوں ٹائم ایں کیا الفاظ ٻولے ہن، او اساں ایندے کول سݨسوں وی سہی۔ پہلے اساں پچھدے ہیں اوندے کولوں کہ او کتنا خوش ہے۔ السلام علیکم ثاقب، کیا حال ہن؟ وعلیکم السلام، ٹھیک ٹھاک۔ اچھا، اپݨے ویورز کوں ݙس، تیریاں ویڈیو وائرل تھئین، کتنا خوش ہیں توں؟ بہت خوش۔ اچھا، تے ایں خوشی دے موقع تے اساں تیکوں کوئی گفٹ ݙیوݨا چاہنے ہیں، تے اڄ توں ساکوں ݙسا سڳدا ہیں بھئی توں کیا گھنݨا چاہسیں؟ اے سوٹ کپڑیاں تے جتی۔ Very good. اے مامے کولوں نال عیدی وی گھنݨا چاہندا نا بھائی، ایویں ڳالھ ہے؟ ہاں جی۔ Very good. اے جی ثاقب ہک سوٹ کپڑیاں دا، ہک جتی دی فرمائش کیتی ٻیٹھا ہے، انشاءاللہ ایکوں گھنوا کے ݙیندا پیا۔ اصل ڳالھ تہاکوں ݙسیندے ڄلوں بھئی او کیڑھا پلیٹ فارم ہئی، او ساݙے پیج دا کیا ناں ہئی جتھوں ویڈیو وائرل تھئی ہے۔ ساݙا فیس بک اکاؤنٹ دا ناں ہے، پیج دا ناں ہے کاکا اجو۔ ساݙا یوٹیوب چینل، اوندا ناں سندھڑ پروڈکشن۔ ٻیا ساݙا یوٹیوب چینل جیندے تے ویڈیو آندی پئی ہے کاکا اجو ولاگ۔ اس توں علاوہ ساݙا ٹک ٹاک اکاؤنٹ کاکا اجو 7560۔ اس توں علاوہ ساݙا ٻیا ہک اساں نواں اکاؤنٹ بݨایا ہے کاکا اجو دے ناں تے ٹک ٹاک تے۔ انہاں ساریاں دا وزٹ کریسو۔ انشاءاللہ ایندے تے، انہاں سارے پلیٹ فارم تے تہاکوں ثاقب دیاں ویڈیو ملسن۔ تے انہاں دا ضرور وزٹ کریسو، ساݙی ویڈیو نال محبتاں ونڈیسو۔ ایں کنوں بعد اساں ثاقب کولوں ہݨ سݨسوں او ٻول جیڑھے ایں ڳئے تے جیڑھے وائرل تھئے، او حالیں وی لوک شیئر کریندے کھڑے ہن، محبتاں ونڈیندے کھڑے ہن۔ تے او اساں ہݨ تہاکوں سݨوینے ہیں۔ ثاقب، اپݨے ویورز کوں دوبارہ اوہے الفاظ اوویں ڳا کے سݨوا۔ نچدا طوطا، دتال طوطا، لبھ لبھ تتیاں نئیں لبھدا۔ مولیا دولا، تالیا دل ہݨ نئیں لڳدا۔ جی ہاں، اے ہن او ٻول، اے ہئی او ویڈیو جیڑھی وائرل تھئی ہے۔ اللہ پاک خیر کرے، انشاءاللہ ایندیاں مزید ویڈیو وی آسن، تہاکوں مزہ آسی، چس آسی، تساں ایں بچے نال محبتاں ونڈݨیاں ہن۔ کیا آکھݨا چاہنا ہے ثاقب توں اپݨے ویورز کوں؟ میری ویڈیو تے ݙیکھدا چلو، میری ویڈیو تے لائک کیتے چلو، میری ویڈیو تے تیار چلو۔ ہاں جی، اللہ پاک خیر کرے، تساں محبتاں ونڈݨیاں ہن، اساں تہاکوں مزید ویڈیو ݙیوݨی ہے۔ اساں ہݨ ویندے پئے ثاقب دے جتی تے کپڑے گھنݨ۔ انشاءاللہ وت ملدے ہیں اڳلے ولاگ وچ۔ اتنی دیر تک اللہ نگہبان۔